دوست میرے جو دورو آئے میں دل اشرف کی طرف سلام اور آداب تھوڑا جا پڑھنا ہے۔ بہت بڑی ہستیاں بیٹھی ہیں، میں اتنی بڑی خوشی ہے کہ اس مشاعرے تے آ کے ناطق ورگی ہستیاں اور ہاشمی صاحب ورگی ہستیاں پڑھ گئی ہیں کہ میرے ناز ہے۔ بس اودا صدقہ اشرف جہاں بن گیا ہے، ساڈی بھی قسمت دا نام بن گیا۔ محمد دا صدقہ جہاں بن گیا ہے، ساڈی بھی قسمت دا نام بن گیا ہے۔ اے مومن پنجاں دا ہے تیرا مقدر، محمد تیرے سر دی چھاں بن گیا ہے۔ میرے سر تے اللہ میرا نہیں تا کیڑا تھلا میرا، صدقہ پانچن پاک دا اشرف بھریا رہندا گلا میرا۔ میں مولوی اکساں اب گن نہ لکھیا ہے، اس دعا لکھن نال میں نے اتنے مولا رنگ رہا ہے کہ اتنے جوگا میں نام ناطق صاحب واسی نال بسیرا ہوندا ہے، اپنے دل وچ ڈیرا ہوندا ہے۔ واسی نال بسیرا ہوندا ہے اور اپنے دل وچ ڈیرا ہوندا ہے، چارے طرفوں چانن دیندا ڈیوے پچھ ہنیرا ہوندا ہے۔ چارے طرفوں چانن دیندا ہے ڈیوے پچھ ہنیرا ہوندا ہے۔ بھائی رب دی دین سکہ ہوندا ہے۔ بڑا دنیا بس ماریا ہے کہ بابے قائد اعظم دا سکہ چل رہا سی اپنا سکہ چلا لئیے، نہیں جنوں رب دے اس دا چلدا ہے۔ رب دی دین سکہ ہوندا ہے، سرداری بھی ایک ٹکا ہوندا ہے، اور مسئلے حال سردار کریں دل کمی دا دل نکا ہوندا۔ مسئلے حل سردار کریں دل کمی دا دل نکا ہوندا ہے کہ وسطے باغ دی بول بول وہاں میں دل مو مست بہارا نال اے پھلا نال پریتے میری میرا پیار نکھارا نال۔ پھلا نال پریتے میری میرا پیار نکھارا نال۔ بھائی رب دا دتا رنگ نہ بھلی، رب دا چڑیا رنگ نہ بھلی، کہیں دا دسیا انگ نہ بھلی۔ رب دا دتا رنگ نہ بھلی، کہیں دا دسیا انگ نہ بھلی۔ واگا اپنے ہتھی رکھی، کٹھی گتیاں تنگ نہ بھلی۔ کٹھی گتیاں مار صاحب جٹ بندے بیٹھے ہو، کٹھی گتیاں تنگ نہ بھلی۔ گھوڑے خوم مدار مرندن چنگیاں گھوڑ سواران نال۔ گھوڑے خوم مدار مرندن چنگیاں گھوڑ سواران نال۔ بر رکھ اہرن تے گھڑنا پوندئی، ول موتیاں دے نال جڑنا پوندئی۔ رکھ اہرن تے گھڑنا پوندئی، ول موتیاں دے نال جڑنا پوندئی۔ بعد سونا گھاڑے چوندا ہے، پہلے اگ سڑنا پوندئی۔ بعد سونا گھاڑے چوندا ہے، پہلے اگ سڑنا پوندئی۔ اے بک دا سونا کنگن بندا ہے لوہ دے یار ازارا نال۔ بک دا سونا کنگن بندا ہے لوہ دے یار ازارا نال۔ بد دل اشرف اوقات نہ بھلی، رب دی دتی ذات نہ بھلی۔ دل اشرف اوقات نہ بھلی، رب دی دتی ذات نہ بھلی۔ اے دھمی ابھر کے دیگر لاندئی، دیوں دی چاننی چ رات نہ بھلی۔ اور چپکے رونا پوسیا لگ کے یار دیوارا نال۔ چپکے رونا پوسیا لگ کے یار دیوارا نال۔ پل دے سپنے اکچا کھولی، پھر دیاں وانگ سدائیاں نے۔ باما چھوڑ کے ٹر گئے بیلی، روح دا کھاٹ جدائیاں نے۔ حرمان بھی چلا گیا، مار ریاض صاحب بھی چلا گیا ہے۔ باما چھوڑ کے ٹر گئے بیلی، روح دا کھاٹ جدائیاں نے۔ یار دا بچھڑن مار بجھی، اندرے لگی اندرے بجھی۔ اور کتنے مہینوں پتھر لگے نستی گلیاں چکائی نہیں سجھی۔ کتنے مہینوں پتھر لگے اس دیاں گلیاں چکائی نہیں سجھی۔ اے میریاں ریجاں اندرے رکھ کے میرے یار مرائیاں نے۔ ماما چھوڑ کے ٹر گئے بیلی، روح دا کھاٹ جدائیاں نے۔ اڑدے ڈار چوں اڑدے امدہ ڈار پھٹی ہے ڈھٹی ہے مر گئی ہے۔ گونج
ਵਿਛੋੜੇ ਦੀ ਬੜੀ ਮਾੜੀ ਹੁੰਦੀ ਏ ਉੜਦੇ ਡਾਰ ਚ ਫੁੱਟ ਕੇ ਡੱਠੀ ਟੱਠੀ ਕੌਣ ਦਿਲਾਸਾ ਦਿੱਤਾ ਮੋਏ ਹੌਸਲੇ ਮੋਕਮ ਕਰਕੇ ਆ ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ ਪਾਸਾ ਦਿੱਤਾ ਉਹ ਤਿਰੰਗਾ ਵੇਖ ਕੇ ਮੁੜੀਆਂ ਕੁੰਜਾਂ ਕੁੰਜਾਂ ਬਹੁਤ ਸ਼ਰਮਾਈਆਂ ਨੇ ਤਿਰੰਗਾ ਵੇਖ ਕੇ ਮੁੜੀਆਂ ਕੁੰਜਾਂ ਕੁੰਜਾਂ ਬਹੁਤ ਸ਼ਰਮਾਈਆਂ ਨੇ ਇਹ ਮਿੱਟੀ ਹਰ ਅੰਗ ਦੀ ਮਿੱਟੀ ਰੱਬ ਦੇ ਰੰਗੇ ਹੋਏ ਰੰਗ ਦੀ ਮਿੱਟੀ ਮੂੰਹ ਚੋਂ ਬੋਲੇ ਤਾਂ ਮੋਤੀ ਉੱਗੇ ਤਾਂ ਮਸ਼ਹੂਰ ਹੈ ਸੰਗ ਦੀ ਮਿੱਟੀ ਮੂੰਹ ਚੋਂ ਬੋਲੇ ਆ ਮੋਤੀ ਉਗਣੇ ਨੂੰ ਸੁਣ ਸੇ ਤੁਸੀਂ ਨਾ ਤਾਂ ਮੋਤੀ ਉੱਗ ਸੇ ਤਾਂ ਮਸ਼ਹੂਰ ਹੈ ਜੰਗ ਦੀ ਮਿੱਟੀ ਮੇਰੇ ਦੇਸ਼ ਦੀ ਮਿੱਟੀ ਚੰਗੀ ਇਹ ਆਪਣਾ ਅਸਲ ਵਿਖਾ ਗਈ ਹੈ ਇਸ ਦੀ ਖਸਲਤ ਧੁੱਪ ਤੂੰ ਚਾ ਕੇ ਸਾਥੇ ਵੇਖ ਰਖੈਂਦੀ ਹੈ ਮੇਰੇ ਦੇਸ਼ ਦੀ ਮਿੱਟੀ ਚੰਗੀ अपना असल दिखाई है इसकी खसरत धुप्पू चाह के छाते वेख दिखाई है इसका ठंडा सार है पानी इसके नाल इसकी है मशहूर कहानी लखा मन तू भर के चलियां कई कई टुरदी है तोड़ निवाणी कई कई चढ़दी है तोड़ निवाणी माठा दे के मानन वाली ढाक ते खूब सजाई है मेरे देश की मिट्टी चंगी ते अपना असल दिखाई है भाई ए तस्सी हर एक प्यास दी सेके आमा दी नहीं खास दी सेके ए तस्सी हर एक प्यास दी सेके आमा दी नहीं खास दी सेके होठ भी आखिरी कतरा मंगन ए मर्दी पई भी आस दी सेके ए बले गुजर कबल दे सीने उतू रूह दी प्यास बुझाइंदी है और मेरे देश दी मिट्टी चंगी ए अपना असल दिखाई है इसते मेरी पेशू हेका इसते मेरी पेशू हेका ए अपना असल दिखा गई है कबर दे विच भी जुड़ के बैठी संगे तोड़ निभा गई है और ठड्डी सेज ते दुखी जिंदड़ी थप के खूब सवाई है मेरे देश की मिट्टी चंगी ए अपना असल दिखाई है कि हैनी सुखा में तलियां साड़ बसे रखी कदम न बढ़ती लुकते है नी सुखा में तलियां सार बसे रखी कदम न बढ़ती लुकते ते दिल कई नू दे के दिल शरफ इंजे चाड़ न जिंदड़ी उकते ते टुर गए इंसाफ निशाइयां चू ओ खली हर शे सूई दे लुकते भाई भैड़ी नियत होवे ता रहमत दी कणी कदम कटांदी बुकते वंदे रह गए अखियां चो रह कर दे सजन तैयारी तू वंदे रह गए अखियां चो रह कर दे सजन तैयारी बस सारे ओदी ना ना ते पई करनी शुक्र गुजारी और जिवें रही वर्तींदी दिल शरफ आ बुझी काई ना या सजन बीमारी ओदे हुक्म मुताबिक वेड़े दी जिंद खा गई चार दीवारी मिठा जदोड़ा जी के दसा कई खुशियां दिल शरफ आ जेड़ा धमी दा नेक भरना है ते ताई फुल्लां दी टोकरी चाई बदाम मेरी गली चो यार गुजरना है ते सिख दी सिख नू वेखण लई ओ सिख बनरी बाग सवरना है कल पतंग दा निखड़न दस देसी कह जीना ते कह मरना कल पतंग दा निखड़न दस देसी कह जीना ते कह मरना है भाई कई तू फैसला मंगना दिल अशरफ तोर दिला चुनी खौफ खुदा गए ते रोड़ा पत्थर दा सर तू मांगा है जिथे राह इंसान दे भाग गए भाई हुण कखा तू भी औले दिल अशरफ भाई टक्के वजन इंसान दा खा गए हुण कखा तू भी औले दिल अशरफ टक्के वजन इंसान दा खा गए रूह रोंदा ही बहुत चू निकल पे आए बन रूह दिन सफर हवा गए